الرحیم۔ اللہم صل علی سیدنا و نبینا و مولانا محمد و بارک وسلم و صل علیہ۔ تمام جتنے بھی سنگی دوست احباب اتھے موجود ہو، سارے کی بندے ناچیز نی طرفوں السلام علیکم۔ بعد السلام، سارے دوست تساں بخوبی واقف ہی ہو اج نی بزم نے بارے چ۔ ساڑے دوست اسحاق بھٹی صاحب، انہاں نی شادی خانہ آبادی نا سلسلہ۔ تے تساں سامنے دوست جڑے ہیں، چوہدری طارق صاحب اور اسد عباسی صاحب، انشاءاللہ طاہر صاحب نے حکم نے مطابق تساں سامنے موجود ہے۔ تو ماشاءاللہ، سو اچھی بزم سجائی، اگے انہاں نوں رنگ لانا، انہاں نا کم آ بھرا نو۔ تو دانا لوکاں نا قول ہے کہ محفلاں کیتیاں نہیں جانیاں، بلکہ کرائیاں جانیاں۔ ہن بلا تاخیر چوہدری طارق صاحب اور اسد عباسی صاحب کی گزارش کرنا کہ برائے مہربانی سو سٹیج پر آ رہے ہو۔ باقی جڑے دوست احباب باہر ہے، کوئی پنڈال ہی جا رہے ہو۔ چوہدری طارق صاحب، اسد عباسی صاحب، بسم اللہ جی، بسم اللہ۔ دوستو، تاڑیاں ماری چھوڑ دینا، بھرا مارے۔ چوہدری صاحب نے حکم کے مطابق ایک دو گلاں میں تساں گوش گزار کرنا۔ کہ بھلن ہار آں، اس وچ شک کوئی نہیں۔ کہ بھلن ہار آں، اس وچ شک کوئی نہیں، پر نہ رحمت دا کدی انکار کرنا۔ راضی تیری رضا وچ دل میرا، نہ کوئی دخل اصرار تکرار کرنا۔ کس دا میں مالک، میں اک ککھ وی نہ، خود نوں ککھاں دے وچ شمار کرنا۔ مینوں امت وچ پیدا فرمان والیا، تھاں تھاں شکر تیرا لگاتار کرنا۔ او پڑھدا رہندا صلاۃ و سلام میں، سفر و حضر سرکار سرکار کرنا۔ سچی بات ویلے کدی چکیا نہ، سمجھ روبرو تینوں گفتار کرنا۔ میں ناچیز آں، میرے اعمال کچھ نہیں، تاں میں پیش عرضاں بار بار کرنا۔ صدقے نبی دے معاف خطا کریاں، تیری بارگاہ عرض غفار کرنا۔ او اتنے سکھیا عبادت دا ڈھنگ کوئی نہ، اتنا سکھیا حق دی پکار کرنا۔ زیبی حیدر کرار نے دسیا ای، او فرض عین ہے تیرے یار نال پیار کرنا۔ کہ میرے محبوب دی شان جیڑی، نہ کوئی حور ملائک علمان جانے، نہ کوئی عالم، نہ فاضل، نہ ولی اللہ، نہ کوئی حافظ، نہ قاری قرآن جانے۔ اک اک صفت اندر لکھاں راز جیڑے، او جانان جانے یا رحمان جانے۔ اس نو عشق زیبی جتھے دوئے جھک گئے، او ایسی شان کی ادنیٰ انسان جانے۔ چوہدری جی، ایک شعر انہاں نی نظر۔ اسد عباسی صاحب تے جاننے، تے تساں وی جاننے ہو کہ بدلے بدلے کچھ تیرے خیال اج کل، نہ ہی چمن دی سانبھ سنبھال اج کل، نظر اکھڑی جئی وانگ غزال اج کل، خبرے نال غیراں یاری لائی بیٹھا ہے۔ او کیویں سنگ پرانے بھلائے تو نے، بھا غیراں دے یار سجائے تو نے، ہجر راہ ہجران وکھائے تو نے، نظراں نال رقیباں ملائی بیٹھے۔ او ایڈی ضد تو میرے دلدار نہ کر، درِ غیر جا کسے بیان نہ کر، اپنی زندگی دا آپوں نقصان نہ کر، ایہہ کی حالت ملنگی بنائی بیٹھا ہے۔ او زیبی بس کر موڑ مہار آ جا، اجڑے چمن دی بن کے بہار آ جا، چھوڑ ضد اڑیاں میرے یار آ جا، او کتنی وار دل دکھیا دکھائی بیٹھا ہے۔ فی امان اللہ دوستو، ہن مائک چوہدری طارق صاحب نے حوالے ہے اور اسد عباسی صاحب نے حوالے ہے۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے میری طرفوں اور انہاں ساتھیاں مہماناں نی طرفوں تساں دوستاں نی خدمت وچ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس تو بعد جیسا کہ تساں دوستاں کی پتہ کہ اج نی محفل ساڑے بھائی دولہا ثاقب محمود بھٹی صاحب، انہاں نی شادی خانہ آبادی نے سلسلے وچ اے محفل منعقد ہوئی، جس نے وچ اساں اور تساں دوست کٹھے ہوئے ہاں۔ ساڑا تساں دوستاں نال ملن نا سبب ساڑے محترم جڑے کہ کسے تعارف نے محتاج نہیں، طاہر محمود بھٹی صاحب، انہاں نے آرڈر نے مطابق تساں دوستاں دی خدمت وچ حاضر ہو گئے ہاں تے کوشش کرساں کہ تساں دوستاں کی خوش کر کے جائیے۔ ساڑے مہمان شیروان، ساڑے محترم اسد عباسی صاحب آف کہوٹہ، خوش آمدید، ویلکم اساں اپنی طرفوں اور دولہا صاحب نی طرفوں انہاں دوستاں کی کہنے آں۔ دیگر جتنے بھی ساڑی بزم وچ ساڑے دوست بیٹھے ہوئے، سواں کیمپ تو ساڑے دوست چوہدری احمد صاحب، چوہدری خضر، چوہدری عمر صاحب، چوہدری خصوصی راجہ حمزہ، راجہ توقیر، حمزہ راجپوت، نعمان شاہ صاحب، چوہدری سکندر، اور ساڑے محترم راجہ ولید صاحب، راجہ محسن، راجہ رضوان، موہڑہ تلیاں نے موہڑہ تو جتنے بھی دوست آئے ہوئے، وقاص بھٹی صاحب، شمریز بھٹی، اظہر بھٹی، حاجی عثمان بھٹی، محبوب بھٹی، عامر بھٹی صاحب، ساڑے دوست عمران بھٹی صاحب، تہذیب بھٹی صاحب، رجوال تو ساڑے دوست راجہ یاسر، انصر بھٹی صاحب، سرفراز بھٹی، شہزاد راجہ، دیگر جتنے بھی ساڑے مہمان، تساں دوست ساڑی بزم وچ بیٹھے ہوئے ہو، سارے دوستاں نا شکریہ۔ ایک دفعہ اپنے سوہنے نبی نا کلمہ ادا کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دو چار منٹ اے ساڑے دوست ساز سناسن، اسے تو بعد آواز واہ جی واہ۔ ساڑے محترم آنے کہ مل کے شعر پڑھو۔ تے مرحلہ جا نیٹو لوڈ نہیں جانا پیا۔ شعر لکھنا ہے حمد تھی شروع کلام کرنا۔ حمد تھی شروع کلام کرنا، تے ہر چیز پئی کردی ثنا تیری۔ سر جی، حمد باری تعالیٰ تو بعد چند ہی گلاں نعت سرور دو جہاں، آقا تاجدار مدینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نی شان ہے۔ جتنے بھی دولہا صاحب نے مہمان، دوست، برادرز بیٹھے ہوئے، سارے دوستاں نی چاہت نے مطابق تے سرکار فرمانے، واہ جی واہ۔ زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ نبی کے پاک لنگر پر جو پلتے ہیں، کبھی ان کی زباں میلی نہیں ہوتی، سخن میلا نہیں ہوتا، زباں میلی نہیں ہوتی، سخن میلا نہیں ہوتا، زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ ثاقب محمود بھٹی صاحب اور سارے محترم طاہر محمود بھٹی، جتنے مہمان آئے ہوئے، ایک بول۔ نام مصطفیٰ چومے کبھی دکھتی نہیں آنکھیں۔ نام مصطفیٰ چومے کبھی دکھتی نہیں۔ سر حمد ربانی تو بعد نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم، بڑے اچھے انداز وچ چوہدری صاحب نعت پاک تساں نے گوش گزار کیتی ہے۔ ساڈے بھائی حاجی مقصود صاحب، حاجی نصیر بھٹی، بشارت بھٹی صاحب، یاسین بھٹی صاحب، سلیم بھٹی صاحب اور عدیل بھٹی صاحب، تنویر بھٹی، غلام حسین صاحب، چوہدری لیاقت صاحب گجرات، اور ساڈے بھائی سردار طاہر صاحب، آزاد کشمیر نال تعلق، ملک خاور صاحب، ملک نذیر صاحب اور ملک ساجد صاحب اور ملک طارق صاحب۔ اور بزم نے چیف گیسٹ بلا اور دیگر انہاں جتنے سنگی دوست ہیں، انہاں سارے نی شاد اور محبت نے مطابق چند ایک نعتیہ شعر دوستاں نے پیش نظر۔ واہ جی واہ۔ تسلیم کیتا، اساں اس دلدار نے امتی ہاں۔ اگلے مقام تے عاشق سنی لکھی گل۔ او تاں نہیں ذرا خزاں دا ڈر سانوں، تاں نہیں ذرا خزاں دا ڈر سانوں، اساں سدا بہار نے امتی ہاں، اساں سدا بہار نے امتی ہاں۔ کسے گل تے فخر علی آ سانوں، کسے گل تے فخر علی آ سانوں، اساں احمد مختار نے امتی ہاں۔ تیری کملی اس گل تے فخر علی آ سانوں، اساں احمد مختار نے امتی ہاں۔ تو اگلے مقام تے کسے دیوانے نے لکھی گل۔ او جشن سوہنے دے منائے تے کمی رہندی نہیں۔ جشن سوہنے دے منائے تے کمی رہندی نہیں۔ گیت سرکار دے گائے تے کمی رہندی نہیں۔ جشن سوہنے دے منائے تے جشن سوہنے دے منائیے تے کمینے دی گئی۔ گیت سرکار دے گائیے تے کمینے دی گئی۔ جشن سوہنے دے منائیے تے کمینے دی گئی۔ جشن سوہنے دے منائیے تے کمینے دی گئی۔ گیت سرکار دے گائیے تے کمینے دی گئی۔ جشن سوہنے دے منائیے تے کمینے دی گئی۔ جشن سوہنے دے منائیے تے ساڑے محترم خصوصی دولہا ثاقب محمود بھٹی صاحب نے چاچو آصف بھٹی صاحب، خوش آمدید، ویلکم۔ ہک دو بول نعت نے تے پھر محترم آنے کہ مٹھی لے۔ اے بابے صدیق کی مرحلہ عباسی جی سننے رہے۔ تے ہک دو بول نعت نے ضمن وچ ساڑے محترم آصف محمود بھٹی صاحب اور ساڑے محترم طاہر بھٹی صاحب، انہاں نی چاہت، دیگر جتنے بھی دولہا صاحب نے مہمان بیٹھے ہوئے، ساریاں دوستاں نی چاہت ہے ہک دو بول۔ تے سرکار فرمانے، کدی آویں تے حال سناواں، عرشاں تے جان والیا، تیری راہ وچ اکھاں وچھاواں، تیری راہ وچ اکھاں وچھاواں، عرشاں تے جان والیا۔ لو دوستو۔ حاجی مقصود صاحب اور حاجی نصیر بھٹی صاحب، بشارت بھٹی صاحب اور یاسین بھٹی صاحب، سلیم بھٹی اور عدیل بھٹی، تنویر بھٹی، غلام حسین صاحب، چوہدری لیاقت صاحب اور سردار طاہر صاحب ساڑے بھائی ہیں۔ آزاد کشمیر نال تعلق، ملک خاور، ملک نذیر اور ملک ساجد صاحب، نائب طارق صاحب، انہاں سارے بھراواں نی چاہت نے مطابق اور بزم نے چیف گیسٹ دلہا میاں، اک دو مصرعے انہاں نی چاہت نے مطابق، پھر ذرا اک ساز سر کری اور تساں کی دو چار، بلکہ 8، 10 اک مٹھی لے شعر سنانا۔ واہ جی واہ۔ اپنی چاہت نے مطابق کسے ہور رنگ وچ دو چار مصرعے دوستاں نے پیش نظر کرساں۔ دو بول دولہا ثاقب محمود بھٹی صاحب۔ بھٹی برادران نے جتنے بھی دوست بیٹھے ہوئے، سارے دوستاں نی چاہت نے مطابق دو بول دولہا صاحب نے پیش نظر، تے اسے تو بعد مٹھی لے جی طاہر بھٹی صاحب، ساڑے دولہا ثاقب صاحب نے چاچو آصف بھٹی صاحب، انہاں نی چاہت ہے کہ سرکار فرمانے۔ کوئی تھالی وچ قیمہ اے، ہو تسی بھاویں سڑدے رہو، ساڈا پرسوں ولیمہ اے۔ چٹا رنگ وے پتاسے دا، ہو بہوں چنگا لگدا ہے بندہ سجناں دے پاسے دا۔ کتنا سوہنا دولہا ساڈا قد سرو دی ڈالی۔ راجہ رازق سعودی عرب وچ قیام پذیر، راجہ ظہیر پیاؤنڈ نال تعلق، راجہ ظفیر صاحب جی۔ یہ آخری بند پڑھنے ہیں، اس نے بعد دو دو چار چار شعر بزرگانِ چاہت دی، کیونکہ انہاں کو بھی راضی رکھنا ضروری ہے۔ پنجواں۔ لو دوستو، ساڑے دوست راجہ ریاست صاحب، نیک طارق، ملک خاور، ملک نذیر، ملک ساجد، بشارت بھٹی صاحب، ملک سمیر صاحب، ساڑے دوست ملک صادق صاحب، راجہ بشارت، چوہدری الیاس، انہاں دوستاں نی چاہت ہے کہ اساں جان آلے ہاں۔ تے دو بول انہاں نی چاہت نے مطابق، اس تو بعد ساڑے محترم نی چاہت پوری کرنے آں اساں۔ چوہدری وقار صاحب، ساڑے محترم آصف بھٹی صاحب، حاجی محمود صاحب، اڈیالہ روڈ تو ساڑے دوست آصف بھٹی صاحب، ہک دو بول طاہر بھٹی صاحب، ساڑے دولہا محترم ثاقب محمود بھٹی، ہک دو بول۔ سپ چڑھ گیا کیلے تے، تیرا میرا میل ہوسی۔ او سائیں پنوں سرکار والے میلے تے، او میں ملنگنی پنوں سرکار دیاں۔ چاہتا ہے کہ شعر سناؤ دو بول، انہاں بھائی جان نی چاہت ہے۔ جس طرح یہ خوشگوار ماحول ہے، راجہ ریاست صاحب۔ کوئی سرخ گلاب ہووے، کوئی سرخ گلاب ہووے، او رج کے پی جاواں، وڈے ڈول شراب ہووے، او رج کے پی جاواں، وڈے ڈول شراب ہووے، سجنا دے لئی منگائی وسکی۔ سجنا دے لئی منگائی وسکی، خوشیاں دا موقع ای تے رج رج پی۔ سجنا دے، ہائے ہائے، سجنا دے لئی منگائی وسکی، منگائی وسکی، منگائی وسکی۔ سجنا دے لئی منگائی وسکی، خوشیاں دا موقع ای تے رج رج پی۔ سجنا دے، ہائے ہائے، سجنا دے، ہائے ہائے، سجنا دے لئی منگائی وسکی، منگائی وسکی، منگائی وسکی۔ ہوش کرو، ہائے ہوش کرو، او ہوش کرو، پین تے پلان والیو، دنیا نو، ہائے دنیا نو، او دنیا نو نشیاں تے لان والیو، نشہ ہوندا، ہائے ہائے نشہ ہوندا، ہوئے ہوئے نشہ ہوندا، ہوندا شراب وچ کی۔ او بھٹی برادراں نشہ ہوندا، ہوندا شراب وچ کی۔ خوشیاں دا موقع ای تے رج رج پی۔ سجنا دے، ہائے ہائے سجنا دے لئی منگائی وسکی، منگائی وسکی، منگائی وسکی۔ پینا ہے، ہائے پینا ہے، او پینا ہے تے پین دا جان توڑ دے۔ باقی جیڑی، ہائے باقی جیڑی، او باقی جیڑی بچی میرے اتے روڑ دے۔ رندا دی ہے، ہائے ہائے رندا دی ہے، اوئے ہوئے رندا دی ہے، محفل تے صوفیاں دا کی۔ رندا دی اے محفل اتھے صوفیاں دا کی۔ خوشیاں دا موقع ای تے رج رج پی۔ سجنا دے، ہائے ہائے سجنا دے لئی منگائی وسکی، منگائی وسکی، منگائی وسکی۔ لو دوستو، ہن تھوڑی جی دیر حسب وعدہ اساں دو چار ملیاں جلیاں گلاں تساں بھراں کی سناساں۔ شعر کچھ اس طرح نا۔ لکھنا اے قابو دل کیتائی تے رحم بھی کر۔ او قابو دل کیتائی تے اکرم نی چاہت نے مطابق بڑی دیر تو فرمائش، انہاں نی چاہت۔ شعر تو اس طرح ہے۔ لکھدا اے او چنگا کر دسیا ای چنگیا اوئے۔ چنگا کر دسیا ای چنگیا اوئے، درو خوش تے میں پریشان چنگا۔ اے نواں پیار جویں کوئی باریاں نوں، اے تیرے پیار وچ گھاٹا جنان چنگا۔ فریاد تے غور کر کے کوئی سوال تے پورا سرکار کر جا۔ شعر اگلے مقام نال لکھیا ہویا۔ لکھنا اے دامن چھڑا کے جان والے، دامن چھڑا کے جان والے، او ذرا ٹھہر کے میرا قصور دس جا۔ بھائی جان، معذرت، میں چلو یا اسے کول پیا۔ ساڑے محترم آصف بھٹی صاحب نے بھتیجے واصف بھٹی صاحب، توقیر بھٹی، واجد بھٹی، علی شان، آصف بھٹی صاحب، نصیر بھٹی صاحب، بشارت بھٹی صاحب۔ خصوصی ساڑے محترم آصف بھٹی صاحب، دولہا صاحب نے جاجو۔ اے ساڑے محترم، ساڑے نال، ساڑے استاد نذیر صاحب۔ اے بھٹیراں واسطے کیش تیار کرو جی۔ خصوصی ساڑے استاد گھڑا نواز نذیر صاحب نو، اے جچر ایک آئٹم تساں سنانے، اچر کیش تیار ہو جلسی۔ سارے دوستاں، عزیزاں، بھرا کی ماڑی طرفوں السلام علیکم۔ خاص کری بھٹی جتنے برادران ہیں، بالخصوص تساں کی سلام۔ عرض ہے دوستو کہ اے پٹھوار نی ثقافت ہے، اے تساں نا علاقہ جڑا ہے سنیے ہے، اے اج تو نہیں شعر سنن لگے، عرصے تو۔ انہاں جڑے کہ کوئی تھوڑی جی ہوئی سکنا، او کیش نی کمی لئی گئی، اے وی تساں کولوں معذرت چاہنے آں۔ اے وی ساڑی غلطی ہے نا۔ ایک تے او آنے ہونے جندر بلے، دوا دانے بلے تے جندر وی ڈھلے۔ ایک کم دوا ادھروں تتا ہوئی گیا تے اے جڑے وی باوے قائد اعظم ہوراں نے پٹھ سدھ تکڑے کولا غلطی نال پٹھے نہ ہوئی جان۔ کوئی گل نہیں، مقدر اپنے نہ ماڑے ہون، گلہ سجناں نا کے کریے؟ کے کریے؟ بھٹی جی، اے جڑی گپ شپ ہونی نا، اے وی محفل نا حصہ ہونا، یادگار ہونی۔ ساڑے بھتریے نی شادی ہے، اگلے سال اللہ جانے ہوساں نہ ہوساں۔ اے زندگی نے معاملات، اے پرانے شعر خوان، پرانے سازندے کتنے اس دنیا پر چلے گئے۔ اساں وی ایک دن ساتھ چھوڑ دینا، رہسی ناں اس ذات نا۔ مہربانی جناب، شکریہ۔ جڑے دو دوست سے، بڑے چنگے دوست سے، تے چنگا وقت وی بھٹی جی بندیاں پر اسنا تے ماڑا وی آ جانا۔ ماڑا وقت آ گیا۔ ہن دوئے جنے سفید پوش سے، او کوئی نوکری چاکری نہیں کرنے نے قابل، کوئی مزدوری کرنے نے قابل کونا۔ ایک جنے آکھیا، یارا گل اے ہے، دلیر وی سے تھوڑے۔ ایک آکھیا، یارا گل اے ہے، کدے ایک ڈاکہ ماراں، سنیا اے ڈاکو کدے ڈاکہ مارن تے 6 مہینے تھانے رہنے۔ تے اساں ٹکری تے چائی نہ سکنے۔ تے ڈاکہ کدے ایک ماریا تے 6 ایک مہینے گزری گئے سن، تے پھر متا اساں پرانی روٹین وچ آ ہی جائیے۔ دوئے آکھیا، اس آکھیا، گل سنو، ڈاکہ تاں مارساں، پر جے کدے لپڑے گچھن نا، تے ڈاکو کی مار وی بہوں پینی۔ اس آکھیا، یارا اس طرح کر، دیہاڑی گاؤں تو تکی آ، کوئی چنگا جا گراں، کوئی چنگی بڑی جی کوٹھی تکی آ۔ اتھا دوئے راہ تکیاں، جانے نا وی تے نسنے نا وی۔ دوئے گیٹ تکی سیا۔ اس آکھیا، ٹھیک ہے۔ دیہاڑی گیا، کوئی کوٹھی بنگلہ تکیا۔ ہن انہاں چوری غریباں کدے کیتی نہیں سی۔ دیہاڑی تے تکی آیا کوٹھی، پر راتی کو لالے دتے نے گراں بڑی گئے۔ او گراں ہی بھلی گئے۔ اتھا اگے گئے، بزرگ کوئی ستے سے مالاں ڈنگراں کول۔ اے بڈھیاں بندیاں کی ویسے وی نیندر نہیں اسنی۔ مچھر لڑے نے دے تے بزرگ آکھن، یا مولا تو ہی جاننا ہے۔ اس آکھیا، چنگی جائی باڑی آندا ای، تو تاں آنا سے بنگلے وچ۔ اس آکھیا، یارا میں راہ ہی بھلی گیا، اے تے پورا ادھر بڑی آیا، پر چل اج کوئی بیڑی بیڑا ہی کھولی چلنے آں۔ ہن بیڑی بیڑا سوکھا تے نہیں نا کھلنا، پے باوا ہور جاگنے پے۔ جیسے او یہ رخ جاگیا کرن نا، تے بزرگ اپنے دھیان سے، انہیں کیا پتہ سا جنے دو ٹکی آئے۔ بزرگ اپنے دھیان ہوئی تے آکھن، یا مولا خیر کریا۔ آخر اس آکھیا، اے کنگوسے چ لگے وے، کوئی نیندرا چ لگے وے، گیڑا ٹک، بیڑی کی ہتھ رکھ۔ بیڑی جس نے لبن لگے تے بزرگ جس پیر اٹھی بہی رہے۔ رولا پائی تے سارے، چور ہو، چور ہو۔ اس لے بتیاں نا دور ہونا سا بھٹی صاحب۔ بتیاں گری تے پورا گراں کٹھا ہوئی گیا۔ بزرگو، کیڑا چور سا، کسے کی سیانے آئے؟ آکھن لگے، اے تاں پرے لائی جاننا۔ اک جنا باوے نی منجی ہیٹھ بڑی گیا تے اک منی پر چڑھی گیا۔ منیاں ہونیاں سی اچیاں اچیاں، جنہاں پر پلے مائیاں بھیناں رکھنیاں سی۔ او منی پر چڑھی گیا، جیڑا باوا ہور آکھن، او گھر آلے آکھن، گرائیں نے، او کسے کی تکیا ہے، کسے کی سیانیا ہے، ایویں دہائی پائی ہے، پورا گراں ٹھالی آندا ہے۔ آکھن لگے، اے تاں پرے لائی جاننا۔ اپرا لانا تھلواں پتریا لگنا ہے، جیڑا منجی ہیٹھ بڑیا ہے۔ ماڑا مڑی مڑی نہ کہ نہیں ہو۔ او تھلویں جنے کی کڈی کدا نے۔ فیر تساں کی پتہ ہے، جیڑا چوراں کی لبڑی کرن تے کیا اس نا حال ہونا۔ ماری ماری منہ ترا میئر کری چھوڑیا نے، تے اک بندے آکھیا، اپنے کی کیاں نہ مارنے؟ آکھن لگے، اے اپرے آلا کدا نہ بانا نا تے اس تھلویں کی کچھ وی نہیں سا ہونا۔ اے چیرو بیل اپرے آلے کرائی، میں آنا سا اللہ نی ذات جاننی۔ تے چیرو بیل اس کرائی۔ ہن بھٹی صاحب، دو ایک سازی ماڑے نال تھوڑا جہا ساتھ دیو۔ اک دو شعر تساں کی سناساں پرانی طرز و ادائیگی پر۔ جیڑے بزرگ، تساں پہلے ہی مٹھی نہ آکھو، میں مٹھی جی پڑھساں۔ جے تیز پڑھیا تے روکی کنے آئی۔ او پرانے بندے تے پڑھنے ہی مٹھی لہجے ہونے، جے ہن شوٹاں دینے جاتک نویں جوان۔ بابا رضا حسین شاہ صاحب، یاسین ماسٹر صاحب، ماسٹر یاسین آف منکرا، بڑے پرانے شعر خوان تھے، اللہ او جان چنگا کرے نے۔ تے جے سنیا ہے تے میں پھر راجے ابراہیم نی طرزا پر وی اک ادھ شعر سنائی چھڑساں، پر گل ہن تساں نے سننے پر ہے۔ میں انگلینڈ گیا بھٹی جی، تے دو شعر پڑھے، میکی سنگیاں دوستاں تساں نے اس طرح آکھیا، انہاں آکھیا، یارا سببی آئے دوستا، دو چار شعر سنا۔ تے شعر دو میں سنائے تے پچھوں اک جنا لاون ڈلا وا ہے، چولے پر پورا ٹیک اوے بند کری گیا حسین ہے۔ اتھا ہوٹلاں کی ٹیک اوے آکھنے نا۔ بند کری دا آنا، میکی ایویں تو لوکاں کی نقلاں لانا۔ میں آکھیا، یارا نقل تے نہیں، یہ تے طرز ہے۔ نقل تے ہونی وہ منہ ڈنگا کرو تے طرز تے کسے نی لانی بہت مشکل ہے۔ بجائے تو میکی داد دینے نے، تو جنے نے پترا کہ نہیں بہی گئے۔ تے میں آکھیا، تو سوادے نے پورا ہوٹل بھی نے بند کیتا تے گؤ بہی رہو پچھے آرام نال۔ اے جنہاں میکی ٹھالیا ہا نا، انہاں نے دو چار شعر پڑھی کے بیساں۔ ہن تساں کی اک دو ترے شعر بطور حاضری۔ ادھر کیش بھی کٹھی ہوئی جاسی۔ کیا سناؤ بھٹی جی؟ اچھا۔ جے بندے خوش ہوئی جان۔ چلو، اساں تو کوئی تساں دی خوشی نال ہی ساڑی خوشی ہے۔ مہربانی جناب، بہت شکریہ۔ جڑے سے دو ٹھڑکی سے کتیاں نے، اے جڑے ریسی کتے ہونے، پورا ریس لائی نے نا، تے ریس لائی تے مڑی تے ہوٹلے پر بیٹھے تے گپاں ہوٹلے پر ہی ہونیاں، اتھے کھاڑے چ کیا پتہ لگنا۔ اس آکھیا، او دوستا گل سنو، کتا تہاڑا اج کس طرح رہیا؟ اس آکھیا، دوستا کیا پچھنا ہے؟ جس لے ساہ اٹھیا نا، نال ہی کتے نی ڈوری کڈی، نال اک ماڑا سنگی سا، اس فیر کری چھڈیا۔ کدے گولی اتھے، کدے کتا اتھے، کدے گولی اتھے، کدے کتا اتھے۔ اس آکھیا، بھائی بلے بلے، بہت نٹھا کتا تہاڑا۔ اس آکھیا، کچھ نہ پچھ، گولی کی بھی کٹنا گچھا ہے۔ دوئے کی آنا، تو سنا اپنے کتے نی۔ اس آکھیا، دوستا، ماڑی دردناک ذرا خبر ہے۔ اس آکھیا، اس آکھیا، ساہ بہوں بڑا سا۔ دوستا، ساہ دوڑی، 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 کتے آکھیا، چھوڑنا تے نہ۔ سدھا ساہ گچھی مکے چ بڑیا، کتا بھی پچھا ہی مکے چ بڑیا۔ اس آکھیا، اتھوں نکلیا نا تے اگے گچھی کنکے چ بڑی گیا۔ اس آکھیا، اچھا، مک وی تے کنک وی دھوئے سن؟ آکھن لگا، سدھا۔ آخن لگا، او مکیا چوں نکلیا تے کنکا چ بڑی گیا، کوئی موسم نا تے خیال رکھ، ساونی ہاڑی آ، کہی کیتی آ۔ اس آخیا، دوستا، ساڑے ہن جیڑے اے دور چلے آئے نا، ہن بے موسمی چھلیاں تے اتھا مک وی راہی سی۔ کتا جس طرح نکلیا، مکیا چوں کنکا چ بڑیا تے انہاں کتے آخیا، چھوڑنا تے نہ؟ اس کی آخیا، جتھا مرضی ہے گو۔ اس آخیا، تھوڑا جہا موسم نا خیال رکھیا، ہاڑی ساونی کہی کری سٹیا۔ اج ہاڑی ساونی بھٹی جی کہی ہوئی گئی تساں نے پروگرام وچ۔ ہتھ پیر بھی۔ ایک چاہتی چوہدری احمد صاحب، راجہ حسنین صاحب، راجہ فیصل صاحب، حمزہ راجپوت، نبیل نازک، لیاقت علی، چوہدری عمر اور راجہ حمزہ سوانگ کیمپ نال تعلق آئی نا پرانا۔ راجہ عمیر، راجہ وقاص، راجہ رازق، راجہ زین، پیون نال تعلق، اور میرے بھائی ہے راجہ تعدیل، راجہ عمران، پیون نال تعلق، راجہ حمزہ، شہزاد سائیں، توقیر ستی، انہاں بھراواں کو یاد کیتا ہویا۔ شیر محترم انور فراق قریشی سرکار نے لکھیا ہویا دوستاں پیش نظر۔ لکھنا اے دنیا سو جاندی، تارے تھک جاندے۔ او دنیا سو جاندی، او تارے تھک جاندے۔ او تیری یاد وچ جاگدا تھکدا نہیں۔ ہو کے ماکھے دی سنسانی وچ بدل جاندی۔ ایس خاموشی تنہائی وچ اکدا نہیں۔ ہو شب فرقت جے نہ لذت کاش ہووے تاں فیر درد ہوئے، درد ہوئے، درد ہوئے محبت دا پکدا نہیں۔ ہو جے نہ درداں دی دنیا آباد آندی۔ او اللہ قسم اے فراق لکھ سکدا نہیں۔ او سجنا بھل جا اس دے خیال توں بھی، او یاداں تے یا جس نوں مڑ آیا ہی نہیں۔ اے اس بے دھڑک کی کرنی قدر تیری۔ اے جس نے قدراں شریکاں وچ پایا ہی نہیں۔ او بیلی اس نوں کون تسلیم کردا وا، جس نے نظراں سنگ نظراں ملائیاں ہی نہیں۔ اے اس نوں رہن دے جتھے زمرد رہندا۔ اے ایہو سوچ کے اساں مڑ لایا ہی نہیں۔ راجہ شہزاد، راجہ یاسر، راجہ اشتیاق، چوہدری شریف، ورکا نال تعلق۔ شعر کچھ اس طرح۔ شعر محترم سائیں ویرانی سرکار نے لکھیا ہویا۔ لکھنا ہے دوستاں، بھٹی، نصیر بھٹی صاحب، بشارت بھٹی صاحب، آصف بھٹی، واصف بھٹی صاحب، تقدیر بھٹی، واجد بھٹی، علی شان، انہاں نی چاہت ہے ایک شعر، شعر ساڑے محترم حاجی نصیر بملا تقدیر بھٹی صاحب، بملا واصف بھٹی، بملا ساڑے دوست واجد بھٹی، اڈیالہ روڈ، آصف بھٹی صاحب، حاجی محمود بھٹی، چوہدری وقار۔ شعر انہاں دوستاں نی چاہت نے مطابق شعر اس طرح ہے۔ جتنے بھی دولہا صاحب نے دوست بیٹھے ہوئے، سارے دوستاں نی چاہت ہے ایک شعر۔ آنے او گلاں لوکاں دیاں کدے وی منیاں نہ، میرے اتوں توں دلے کی بھنیاں نہ۔ اے نی ادھر نیا ادھر بن آلے، بلکہ اے نی لڑ لوڑ والے۔ تے نہیں آندا سکنے ٹرنے دوئے کٹھیوں۔ آنے او دوستا او سنگی کیڑے تکڑے انجیو ول، کرنے شکریہ آپس وچ لنجیو ول۔ سجن غیراں کی اپنے پہاڑے تکے، کنے سنیا تے موتی پانے تکے۔ او نہیں آندا سکنے او ٹرنے دوئے کٹھیوں۔ آنے او میرے دوستا، جدھر جانے آں اساں لوکی کھل جانے، بلکہ تکی تے سڑ کو بل جانے۔ او کوٹے والیا، جدھر جانے آں اساں لوکی کھل جانے، بلکہ تکی تے سڑ کو بل جانے۔ بڑے ہوئی تے او اداس کہنے، ماری ماری کے بلکہ ساس کہنے، تے نہیں آندا سکنے ٹرنے دوئے کٹھیوں۔ آنے او بھٹی صاحب ساڈا پیار نہیں کوئی اے ٹوٹ سکنا، ساڈے پیار نوں کوئی نہیں لٹ سکنا۔ کی تے کول زندہ ہر سال کرساں، پیش ایسی کوئی بھٹی جی مثال کرساں۔ او نہیں آندا سکنے او ٹرنے دوئے کٹھیوں۔ چوہدری احمد، راجہ ہیلو، ہیلو۔ فرمائش ہے چوہدری احمد، راجہ حسنین، راجہ فیصل، حمزہ راجپوت، نبیل نازک، لیاقت علی، چوہدری عمر، راجہ حمزہ، سوام کیمپ نال انہاں بھراواں نا تعلق آ۔ شعر۔ چوہدری علی، چوہدری قاسم، چوہدری نزاکت، ملک صابر، چوہدری احمد منظور، عبداللہ مغل جوڑیاں نال تعلق ہے جی۔ خضر حسین، ملک اسامہ، احسان عباسی جوڑیاں نال تعلق، ملک فرقان جوڑیاں نال تعلق جی۔ انہاں بھراواں نی چاہت مطابق شعر کچھ اس طرح نا۔ لکھنا ہے ہجر وچ دل گھبراوندا ہے، کسے پاسوں سکون نہ پاوندا ہے۔ او گیت تیرے خصوصی۔ دولہا صاحب یہ چاہتا کہ اپنی مرضی نال چند ایک شعر سناؤ، تو محترم آخنے کہ سمی سناؤ۔ دو بول انہاں نی چاہت، پھر حاجی نصیر بملا شعر دو دو دولہا صاحب نی چاہت۔ شعر کچھ اس طرح ہے۔ آکھیا اے، او ٹوڈے والیا، جھوٹا پیار جتا کے ماہیا اوئے، او دل عاشقاں کسے نا کھسیدا نہیں۔ اے جے نہ توڑ نبھان دی نیت ہووے۔ دوستو، چوہدری ہوراں نی غلطی ہے، دسن نال اساں 2، 4، 5 لاکھ پرچی چائی آنا۔ انہاں پروگراماں نی دسی تے اگلی گل نہیں کیتی، جس وجہ تو تھوڑا جہا تساں بھرا کی ڈسٹرب ہونا پیا، معذرت ہے۔ چلو زندگی نے میلے ہے، اگر کدھر پھر یاد کیتا ہے تو اساں بھرا کوشش کرساں تساں بھرا کی خواہش کے مطابق پورا اتری ہے۔ ہیلو۔ دوستاں پیش نظر کرنے ہیں کہ لکھنا چوہدری رضا بیٹھا اتھے لگی رہسی۔ لا بیٹھا اتھے لگی رہسی۔ او جے کوئی توڑ سکدا دسے توڑ کے تے۔ ہوئے اسی توڑ دیواں، کوئی نہیں جوڑ سکدا۔ او جے کوئی جوڑ سکدا، او دسے جوڑ کے تے۔ ہو میں دل لیواں واپس موڑ دینا، جے کوئی موڑ سکدا دسے موڑ کے تے۔ ہو پیار ساڈا افضال جس ویکھی لیا، او جا سکدا نہیں سانوں چھوڑ کے تے۔ میرے دوستو، عباسی صاحب آنے کہ ساڈا پیار افضال جس ویکھ لیا، او نہیں جا سکدا سانوں چھوڑ کے تے۔ محبت مٹ نہیں سکتی، نہ کرو کوشش مٹانے کی، میرے دل کی حسرت ہے عباسی صاحب تجھے اپنا بنانے کی۔ تساں چھوڑ کے نہ جا سکنے تے جا اساں وی نہ سکنے۔ اے ساڑی نظم ہے چوہدری وقار صاحب، ساڑے بڑے پیارے دوست چوہدری طارق صاحب اور ساڑے محترم چوہدری افتخار صاحب، انہاں نے کزن خوش آمدید، ویلکم، اور ساڑے محترم خصوصی آصف بھٹی صاحب۔ شعر کچھ اس طرح ہے، طاہر بھٹی صاحب نی چاہت، دولہا صاحب نی چاہت۔ لکھدا اے بحریہ والیو، رٹھا پیا جاندا اے، اے دلدار میرا۔ او میرے سجنو، رٹھا پیا جاندا اے، اے دلدار میرا۔ میرے نال نہ بولے بلا اس کی، میں تے کیتیاں زاریاں، بولیا نہیں، او پتہ تساں نہیں مننا، مناؤ اس کی۔ او میرے سوہنے سجنو، مینوں چھوڑ نہ جاوے خدا واسطے، ایسا کولی تعویذ بناؤ اس کی، تے بے شک رٹھا ہی روے رشید آسی۔ اے بے شک رٹھا ہی روے رشید آسی۔ اے میرا شہر نہ چھوڑے، سمجھاؤ اس کی۔ بھائی، میرا شہر نہ چھوڑے، سمجھاؤ اس کی۔ جتنی بھی بھٹی برادری ہے، انہاں نی چاہت دے مطابق ایک شعر اس طرح۔ او میرے چمن وچ جدوں بہار آئی، میرے چمن وچ جدوں میں بہار آئی، او ظالم والی نے میری ملاقات دتی، او جگر پھلاں دا ظالما چا کر کے، او جگر پھلاں دا ظالما چا کر کے، او یار گل اے رکھی میں پا دتے، او انتقام دی دنیا یار کتے، او انتقام دی رونق بنا دتے، او میں سجے سن جڑے ماں بیجیاں وچ، میں سجے سن جڑے ماں بیجیاں وچ، تھلے پیراں پھل وچ رہی رہی۔ اگلے مقام نال لکھیا شعر۔ اے ساڈی بے پرواہ دے نال یاری۔ او ساڈی بے پرواہ دے نال یاری، ودائی نہیں ہوئے سوال منظوراں دے۔ ہائے اپنے ولوں تے خدمتاں رہے کردے۔ اے اتوں پے ہوئے قصور قصوریاں دے۔ بھائی پتہ لگا نا؟ ہو جا جائی ہتھ اٹھا کے دعا منگی ودا کرے وے حضور تھی مدوراں دے۔ ہو جتنی وصل دی رکھی وے اڈیک دائیں۔ او تو نہیں رے وے فراق تھی وجوریاں دی۔ او سجنا کدے نہ ہور بدنام تے سائیں لجا پال میاں ہو اساں جاننے آں۔ آ چودھری واہ۔ او میرے سجنا کدے نہ ہور بدنام تے سائیں، او لجا پال میاں ہو اساں جاننے آں۔ جتھے مرضی آ سانوں آواز کرے آوا، اساں اپنے پرائے پہچاننے آں۔ او سجنا فطرت نے کسے دی بدل سٹی، او سجنا فطرت نے کسے دی بدل سٹی، او پاویں جتن کیڑے کئی وار کریے، او بوٹے اکھاں دے کدے نہیں امب دیندے، او بوٹے اکھاں دے کدے نہیں امب دیندے، او پاویں پیوند تے پیوند آ کار کریے، او اوندا موٹا تے برا وچ فرق موٹا، او شکل صورت تے لائے پار کریے، او ڈنگ مار جاندے وایا ہو، کار دا ہورو ڈنگ مار جاندے وایا ہو، کار دا ہورو نال سجنا نے کڈائی پیار کریے، او پورا او وی کیتی تے آکھیا اے، او پاویں پیر کلیجے وچ ماری گچھو، او تساں آسو تاں مشکلاں حل تو سونا میرے بگڑے او کم ہوئے، او میرے بگڑے او کم میں سواری گچھو۔ جی۔ ساڑے محترم اکثر بھٹی صاحب، انہاں نی چاہت ہے، کوشش کرنا کہ پرانا شعر انہاں سنائیے۔ آنے بھٹی صاحب، اج کوئی نواں اے نہیں دکھیا اے دل تاڑا۔ سوہنے مڈا سو دل تھکانے آئے نی۔ ایک شعر انہاں نے دور نا۔ بھٹی، خواجہ عدیل، ملک عامر، درکالی سیداں۔ نبیل نیاز۔ شعر جتنے بھی تساں انتظامیہ نے بھرا ہو، تساں سارے نی چاہت نے مطابق۔ اس نے تو بعد ایک ایک دو دو گلاں بیتاں نے رنگ وچ۔ تے پھر بھرا کول اجازت، کیونکہ اذان نا بھی ٹائم تقریباً نزدیک ہی آ۔ تو شعر کچھ اس طرح نا کہ دلبر سینے نال لاواں میں چوری چوری۔ اسپیشل ون، جتنے بھی دوست آئے ہوئے، سمی جی۔ او سمی میری وار، میں واری، میں واری علی سمی۔ سمی میری وار، میں واری، میں واری علی سمی۔ او سمی میری وار، میں واری، میں واری علی سمی۔ پہلی پہلی وار دل ہاری، دل ہاری علی سمی۔ بڑا اچھا ماحول بنیا ہویا۔ آخری اک اک دو دو بیت ماریے۔ اک اک دو دو گلاں بیتاں نے رنگ وچ، فیر بھرا کول اجازت۔ بڑی اچھی تساں محفل کرائی، اللہ تساں کی شاد آباد رکھے۔ تو ساڑے کول جیڑی واقعی مسٹیک ہوئی، اس نے واسطے معذرت۔ چلو، زندگی نے میلے ہے، فیر کوئی چنگے گڈے جائی آسی۔ بلے بلے۔ کسے دے کہن تے اجاڑیاں نا، او میرے مالیا، چمن آباد رکھیاں۔ کول خصوصی طاہر بھٹی صاحب نی چاہت ہے ایک دوہڑا۔ بچپن نا جیڑا پیار ہووے، لاہور ونجے دکھ تاں لگدا۔ رل مرے شکاری شکار اندر، اڈ مور ونجے دکھ تاں لگدا۔ راجہ عمر، راجہ وقاص اور راجہ مسعود، خصوصی رازق صاحب، راجہ ظہیر، انہاں ملازم۔ اے ساڑے بھرا سپیشل آئے۔ اے تو گھراں چاچے۔ او بھرا، تساں پہلے تو پھر او بھاگو۔ پانی گھڑے وچ پا سنگیا، او محفل بھٹیاں دی، اج خوشی وے منا سنگیا۔ سارے خوش ہوئے سفر، آتا پر ہوئے۔ ہن جو جی، دیو مزہ ہے۔ بھٹی صاحب۔ اساں فراڈی نہ، کوڑاں دے عادی نہ، ٹھگ کردے ہک وار نہ۔ اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں۔ اساں فراڈی نہ، کوڑاں دے عادی نہ، ٹھگ کردے ہک وار نہ۔ اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں۔ ساری زندگی گھاٹے کھادے، کجھ نہیں یار بنایا۔ سنگیاں دا دکھ اپنا سمجھ کے او وی سر تے چایا۔ اکو زبان ساڈی، ایہو پہچان ساڈی، کردے ہک وار نہ۔ اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں۔ اساں فراڈی نہ، کوڑاں دے عادی نہ، ٹھگ کردے ہک وار نہ۔ اساں تے یاراں دے یار، اساں تے یاراں دے یار۔ بھائی طاہر بھٹی صاحب نی اجازت نال۔ اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں۔ اساں فراڈی نہ، کوڑاں دے عادی نہ، اساں فراڈی نہ، کوڑاں دے عادی نہ، ٹھگ کردے ہک وار نہ۔ اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں، اساں تے یاراں دے یار ہاں۔ لو دوستو، اے بھائی طاہر ہور نی چاہت مطابق اک بند ہور پیش کرساں۔ نہیں، نہیں، نہیں۔ سجناں دے لئی اساں لائی محفل۔ سجناں دے لئی اساں لائی